چو خدمت کرنک اس جذب سٹھا چھ بکرا تن اس قسم کران چھ بکرا تن اس قسم کران بلن بیمار یی چھ مدا چھ ام کوئی علم اس حاصل کران جسم پران یت کونت پران یت اندرم سوئے حالات پران یت ذہن پران یت دل بیران ولیان آس مکان تک
येत पर पर नेराक सुन प्रजला कसम करूं यत बेमारन नस शफा करूं अदलू बनन